السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ ساݙے نال جیڑھے تساں مہمان ݙیہدے پئے، ننھے مہمان، چھوٹے مہمان، معصوم او پھل ہن، جیڑھے اپݨے ماء پیو دا لخت جگر ہووݨ دے باوجود اے مدرسے دے وچ ہی چھوٹی جی عمر وچ رلدے پئن۔ اور اے تساں ݙیہدے پیو، اے چھوٹے معصوم ٻال ہن، رات the time ہے اور اے گھر گھر ونڄ تے روٹی ڳݨیندن اپݨے واسطے وی تے جیڑھے مدرسے وچ رہندے پئن انہیں دے واسطے وی، کیونکہ اے معصوم ٻال ماء پیو، جیڑھے اگر اساں آکھ ونڄوں کہ غریب ہن تاں میں سمجھدی ہاں او غریب کائنی، کیونکہ اے دیہات دے ٻال ہوندن اور اے او ٻال ہوندن، معصوم چھوٹے چھوٹے ٻال ہوندن تے ماء پیو ذمہ داریاں چاوݨ توں کتریندے ہوئے انہیں ٻالیں کوں مسجدیں دے مدرسے وچ بھیڄ ݙتا ویندے، قرآن پاک دی تعلیم حاصل کرݨ واسطے، دینی تعلیم حاصل کرݨ واسطے۔ اے سکول نہیں ٻال ویندے رہندے، اے سکول دا اے منہ وی نہیں ݙیہدے ٻال۔ چھوٹے چھوٹے معصوم ٻال ہن، کم از کم اے 5 سال دا ہے، 6 سال دا ہے، 4 سال دا ہے، اتنی عمر دے ٻال ہن وے۔ تے اے ٻال جیڑھے ہن لوکیں دے دریں تے آ تے روٹیاں منگدن۔ تے رات ہے، ݙینہہ ہے، گرمی ہے، سردی ہے، جیڑھے ہی عمر دے ٻال اپݨے ماء پیو دے نال محفوظ ہتھیں وچ، گھر دے چار دیواری دے اندر موجود ہوندن۔ لیکن اے وی ٻال ہن جیڑھے ماء پیو دی کنڈ دے پچھوں ودن اور محفوظ ہتھیں دی بجائے کوئی جرائم پیشہ لوگیں دے وی ہتھے چڑھ سڳدن۔ اے جناب، اے جیڑھے ہوندن، نشہ آور لوگ جیڑھے ہن، انہاں دے ہتھ وچ آ سڳدن۔ تے انجھے لوگ وی ہوندن جیڑھے ٻالیں نال بدفعلی وی کریندن تے ولا قتل ہی کر ݙیندے رہندن۔ تے بعد وچ پچھے سارا میڈیا وی دھاڑ دھاڑ لئی پیا ہوندے، سارے ماء پیو وی جاڳ ویندن تے جناب احتجاج شروع تھی ویندن۔ اصل جیڑھے انہاں معصوم ٻالیں کوں تساں دوزخ تے سٹیندو، جیڑھے تساں اپݨے گھر چوں ٻاہروں بھیڄ تے ٻنہیں ہتھیں چ سونپ ݙیندو اور اتھاں انہاں نال کیا تھیندے، اساں اڄ تہاکوں ݙسیسوں۔ اور ایندا سارا دا سارا قصوروار والدین ہن، پیدا کیتے نے، لیکن آہدن رزق دا جیڑھا نا وعدہ تاں خود خدا نے کیتے کہ تساں ٻالیں کوں رزق دی خاطر نہ قتل کرو تے نہ انہاں کوں پریشان کرو۔ رزق اللہ پاک ݙیندے، لیکن رزق دی خاطر اے لوگ اپݨے معصوم پھل جئے ٻالیں کوں لوکیں دے ہتھیں سونپ ݙیندن۔ اچھے وی لوگ موجود ہن، برے وی لوگ موجود ہن، لیکن تساں اے ݙیکھو کہ سردی دے سخت موسم وچ ایہے ٻال محلیں دے وچ روٹی ڳݨیندے ودے ہوندن، رات دا وی، ݙوپہر دا وی، ول فجر ویلے وی۔ ایویں گرمی دی گرم راتیں وچ وی، گرم ݙوپہریں دے وچ وی جناب، جیڑھے نا لوکیں دے دریں کھڑکا تے اے روٹیاں منگدے ودے ہوندن، ناشتہ منگدے ودے ہوندن، ݙوپہریں دی روٹی منگ پیندے ودے ہوندن، ایویں رات دی روٹی منگدے ودے ہوندن۔ انہاں کوں جھڑکیاں وی ملدن، انہاں کوں دروازے توں بھڄا ݙتا ویندے کہ اساں کینسے پکائی۔ تے معصوم ٻال ہن، ایہے ٻال، انہیں دے ذہن تے کیا اثر تھیندا پیا ہوسی، انہیں دی کیا تربیت تھیندی پئی ہوسی، اے جیڑھے وݙے تھیسن تے کیا بݨسن؟ اے سوالیہ نشان ہے اساں تساں سب واسطے۔ آؤ انہیں کوں پچھدے ہیں، انہیں ٻالیں دی زبانی جو اے ٻال کتھوں آئن تے کیویں آئن۔ جی بیٹا، تہاݙا ناں کیا ہے؟ الطاف۔ تساں بیٹا، کتھوں آئے ہو تساں؟ نویں شہر۔ ہیں؟ نویں شہر۔ نویں شہر وچوں؟ اچھا، کتنی بھیݨ بھرا ہو تساں؟ چھی ہو؟ تساں وݙے وݙے ہو یا چھوٹے چھوٹے ہو؟ وݙے ہو تساں؟ اچھا، کتنے عرصہ تھی ڳئے تساں اتھاں ہی ہو؟ اتھاں مدرسے اچ آئے ہوئے کتنا وقت، مہینہ تھی ڳئے، سال تھی ڳئے، 2 سال تھی ڳئے، کتنے ݙیہاڑے تھی ڳئے تہاکوں؟ سال۔ سال تھی ڳئے۔ کیا پڑھدے ہو اتھاں؟ اتھے مدرسے اچ؟ قرآن۔ قرآن پڑھدے ہو۔ قرآن دا کیڑھا سپارہ پڑھدے ہو؟ قاعدہ۔ قاعدہ ہے؟ اچھا، اے کیا ہے؟ روٹی ہے۔ اے کون بھیجیندے تہاکوں؟ روٹی وی اڳاڑو تساں، کون بھیجیندے؟ ہیں؟ ہیں؟ استاد بھیجیندے۔ ٹھیک ہے۔ نال ہندے نال ہک ٻیا وی ٻہوں چھوٹا ٻال ٻیٹھے، ݙیہدے پیو، اے وی بیچارہ روٹیاں اڳاڑی ودے وے، ݙیکھو۔ اے ٹھڈیاں روٹیاں، ݙینہہ دا روٹیاں، رات دیاں، شام دیاں، جیڑھیاں وی پیاں ہوندن، انہاں کوں چا ݙتا ویندے۔ تے جناب، اے تہاݙا بیٹا کیا ناں ہے؟ سعید۔ سعید ہے؟ توں کتھوں آئیں؟ تیرا گھر کتھاں ہے؟ محمد پور چوں آئیں؟ اچھا، محمد پور۔ تیکوں اپݨی ماں پیو یاد نہیں آندے، بھیݨ بھرا یاد نہیں آندے؟ کیوں نہیں آندے؟ کیوں نہیں آندے یاد؟ ہیں؟ کھیݙدا ہاویں انہیں نال؟ ہیں؟ ملݨ آندے تیکوں؟ ملݨ کیوں نہیں آندے؟ توں گھر ویندا رہندی؟ کݙݨ کݙݨ؟ مہینے مہینے؟ جی جناب، اے محمد پور دیوان چوں آیا وا ٻال ہے وے۔ اور ہک مہینہ تھی اتھاں وے، اور آہدے کہ میکوں ماں پیو دی یاد، بھیݨ بھرا دی نہیں آندی، اے آکھ ہی نہیں سڳدا کہ نہیں آندی۔ تے میکوں تاں یقین کرو ٻہوں رووݨ آندا پیا، حقیقت ہے۔ تے اے ٻال کیا ہے؟ اے ݙیکھو، اے تھوڑا جیہا وݙا ہے۔ بیٹا، توں کتھوں آئیں؟ میں شیروں۔ شیروں دا آئیں؟ اچھا، توں کون تھیندی؟ چانڈیا۔ چانڈیا تھیندی۔ توں اتھاں کیا کرݨ آئیں؟ پڑھݨ۔ پڑھݨ آئیں۔ گھر اچ نہ پڑھ سڳدا ہاویں؟ ہیں؟ شیطان ہاویں؟ شرارتاں کریندا ہاویں؟ آہدن جیڑھا ٻال سکول نہیں پڑھدا تے ولا اونکوں اتھی مدرسے سٹ ویندن۔ ایویں ڳالھ ہے؟ سکول پڑھدا پیا میں، نہ پڑھ۔ نہ پڑھ، کیوں نہ پڑھ؟ وجہ؟ مدرسے ونڄ۔ ہیں؟ میں مدرسے ونڄ۔ مدرسے ونڄ پیا۔ اچھا، مطلب ہݨ مدرسے آ ڳئے۔ کتنا سال تھی ڳئے، مہینہ تھی ڳئے، ݙیہاڑے تھی ڳئے، کیا، کتنا ݙیہاڑے تھی ڳئے؟ ݙو خمیس۔ ݙو خمیس تھی ڳئے۔ اچھا۔ روٹی ٹائم تے مل ٹھیک ہے۔ تے کیا تساں جے روٹی اڳڑیندو، ولا تساں روٹی تہاکوں ملدی ہے؟ ڈھڈ بھر تے کھاندو، بچ ویندی ہے؟ ٻئے کھاندن۔ ٻئے وی کھاندن، ٻئے وی ہوندن پئے بندے۔ اچھا۔ تے ایویں جناب ہک اے ٻال ٻیا بیٹھے۔ بیٹا توں کتھوں ہیں؟ توں وی شہروں دا ہیں؟ اے معصوم معصوم چھوٹے ٻال ہن، یقین کرو، اے ݙیکھو۔ اے ٻال اے خالی چیز دے وے کہ ہک مرچ پئی ہے ایندے، اے ݙیکھ منگری دے وچ۔ تساں ݙیہدے پیو ہک مرچ۔ اچھا، ایندے علاوہ اے ݙیکھو، اے خالی کاغذ ہے وے۔ جیویں کہیں کھا تے نا، انہاں کوں خالی ایویں کچرا چا ݙتا ہووے۔ اے ݙیکھو۔ ظلم دی انتہا ݙیکھو، اے ݙیکھو۔ اے ݙیکھو۔ اے پروتھے برتن جیویں ہوندن نا، پروتھے، اے ݙیکھو۔ اے خالی، کشا وی کائنی ویندے۔ اے ݙیکھو۔ اے ہن وے ٻالیں کوں، اے ݙتا ویندا پئے۔ اور اے معصوم معصوم ٻال ہن، شودے انہاں کوں پتہ ہی کائنی، بیچارے ودن رلدے ودن۔ تے اے ظلم دی انتہا ہے۔ تے بیٹا، اے کیا ہے؟ ہیں؟ مونگری تاں ہے، کنجیر ہے، لیکن اے وچ کیا پئی ودی؟ اے تاں خالی ہے۔ بھلا اے مدرسے کیویں چا ویسیں؟ ہیں؟ کیویں چا ویسیں؟ تہاکوں اڄ روٹی کائنی ملی؟ بھلا کیا کھوسو؟ پوری تھی ویندی ہے۔ اچھا۔ تے توں کیوں آئی اتھاں؟ تیرا دل نہیں آکھیا بھئی میں اپݨے ماں پیو نال رہواں، ٹھیک ہے، اپݨے گھر وچ رہواں، اپݨے بھیݨ بھراواں وچ رہواں؟ ہیں بیٹا؟ بھلا گھر ویندو، اچھا۔ رات دا تساں اتھے مسجد تے سمدو؟ بھلا تہاکوں گندی تے کوئی کھٹڑا، کوئی رضائی، کوئی سراݨا شراݨا ملدے کائنا؟ سردی وچ پئے رہندو، گرمی وچ پئے رہندو، کیا ہوندے؟ کمبل۔ کمبل پیندو۔ اچھا، خرچی مرچی ملدی ہے؟ استاد کٹیندا ہے؟ کوڑ؟ ٻال ویسے بیچارے ݙسیندے نہیں، کیوں جو انہاں خوف ہوندے، ݙر ہوندے۔ تے جناب، تساں ݙیہدے پئے معصوم معصوم ٻال ہن۔ اور یقین کرو، انہاں کوں جب میں ݙیہدی ہاں، میرا دل بڑا ٹوٹدا پیا ہوندے، بڑا درد وچ ہوندے۔ میں خود ہی ہک ماں ہاں کہ میں اپݨے ٻالیں کوں گھر دے وچ چار دیواری دے تحفظ وچ، اپݨی ممتا نال، اپݨے پیار نال، محبت نال انہاں کوں ہر سہولت ݙیندی ہاں، تاں انہیں ٻالیں دا وی حق بݨدے۔ ریاست ایندے اتے غور کرے کہ کیا اے چائلڈ لیبر وچ کائنی آندا؟ کیا اے ٻال تعلیم دی جیڑھی، جتھاں ساݙا ایہو آرٹیکل ہے اے 25، ہوندے وچ کائنی آندے، جیندے وچ آکھیا ڳیا کہ ریاست دی ذمہ داری ہے کہ 5 سال کوں رکھ تے 16 سال تک ٻال کوں، 18 سال، 16 سال دے تک ٻال کوں پہلی کلاس کوں رکھ تے میٹرک تک تعلیم ݙیوݨ فرض ہے۔ کیا اے ٻالیں دا حق کائنی کہ انہاں کوں او جیڑھے نے ریاست تعلیم حاصل کرے؟ بے شک اے دینی تعلیم حاصل کرن، مسلمان ہووݨ دے ناطے انہاں دا حق بݨدے کہ اے قرآن پاک پڑھن، دینی اسلامی تعلیمات ضرور حاصل کرن، لیکن انہاں کوں نال نال سکول دی تعلیم ݙتی ونڄے۔ اور اے ٻال بجائے رات دا ودن، خطرے دے وچ ودن، اچھے برے لوکیں دے وچ ونڄن، مختلف قسم دے انہاں کوں، مطلب، اساں آکھسوں جانور، کتا وی انہاں کوں کٹ سڳدے، انہاں کوں نانگ، پٹھوئے، ہر شے اے تھی سڳدے، پاسیبل ہے۔ گرمی سردی اچ، بہار برسات اچ ودن تھئے ٻال، یقیناً اے وی ٻال ہن، اے ساݙے اپݨے ٻال ہن، لخت جگر ہن، سوہݨے سوہݨے ٻال ہن، پھل ہن، اور ہیں عمر اچ انہاں کوں ہتھ اچ کٹوریاں کنجیراں ݙے تے پنواوݨ دا ہک ذرائع ݙے ݙتا ڳیا، ہک شعبہ۔ کیا تساں سمجھدو اے ٻال کل کوں پاکستان دی ترقی واسطے، خوشحالی واسطے کیا او کردار ادا کر سڳسن؟ جیڑھا ہک عام پاکستانی ٻال جیڑھا سوہݨے کپڑے پا تے سکول ونڄ تے بوٹ شوٹ کر تے اپݨے ٹیبلیں تے ٻہہ تے پڑھدا پیا ہوندے، اور اتھاں تے اے ٻالیں اچ کیا اے تفریق ہے یا کائنی؟ تے جناب، ہنی حوالے نال میں ہک اپݨے بھرا حنیف اللہ لودھی صاحب کوں ہی حوالے نال اسلامی پوائنٹ آف ویو نال انہاں کوں ویوز گھنساں، ساکوں ݙسیسن کہ اے ٻال اسلامی حوالے دے نال چھوٹے ٻال ہن، جیندے پیو چھوٹے 5 5 سال دے، 6 6 سال دے ٻال ہن، انہیں کوں وݙے کائنی، ایہو چھوٹا جیہا کجھ وݙا لڳدا پئے، بی بی 7 سال دا ہوئے، اے باقی 5 5 سال دے ٻال ٻیٹھے میݙے نال۔ تے کیا اے جائز ہے؟ اور ایں طریقے نال ٻال جیڑھے رات دا روٹیاں منگدے پندے ودے ہوئن، اور ودے ہوئن۔ کیا اے ٻال انسان دے ٻال نئیں؟ اور او ماء پیو، ظالم ماء پیو ہن جیڑھے ڄݨ تے سٹ گھتیندن ٻنہیں تے رحم کرم تے۔ کیا ہنیں واسطے ݙو وقت انہاں کوں روٹی کائنا، آپ کھاندے پئن، تاں کیا ہنیں واسطے کائنا تھی سڳدی ہے؟ تے اے سوال جناب پچھدے سے حنیف اللہ لودھی صاحب توں۔ جی سر جی، تساں ساکوں ݙسیسو کہ آخر ہنیں جئے ٻالیں دا یا ہنیں ٻالیں دا کیا مطلب، کیا ایسے مطلب حکومت اقدامات کرے کہ اے ٻال وی عام ٻال دی طرح تعلیم دے حق توں محروم تھیوݨ دی بجائے اپݨا مستفید تھیون؟ میرا خیال تے اے ہے کہ جیویں حکومت پیف اداریں کوں سپورٹ کریندی پئی ہے مالی طور تے، گورنمنٹ ادارے ہن حکومت دے ہن، انہیں دی حکومت سپورٹ کریندی پئی ہے، تے ہنیں مدارس دی وی حکومت کوں چاہیدا ہے کجھ نہ کجھ ہنیں سپورٹ کرن۔ جیڑھے ٻال ہنیں اداریں اچ پڑھدے پئن، انہیں ٻالیں واسطے حکومت کوئی کورس ݙیوے تاکہ اے وݙے تھی کے ملک و قوم دی خدمت وی کر سکن، ہک مفید فرد بݨن، ملک و قوم دے ہک اچھے انسان بݨ کے نا اے زندگی گزارن۔ یعنی تساں آکھݨ دا مقصد ہے کہ انہاں ٻالیں کوں کوئی نہ کوئی وظیفہ ݙتا ونڄے۔ جی۔ جیویں ٻچیاں کوں سکالرشپ سرکاری سکولیں دے ٻالیں کوں ݙتی ویندی ہے۔ جی۔ ٹھیک ہے، ایویں کورس انہاں کوں ݙتا ونڄے۔ جی۔ اچھا، بھئی میٹرک تک انہاں کوں تعلیم ݙتی ونڄے، اوندے بعد بے شک اے کوئی ہنر سکھن تے ہک باعزت زندگی بسر کرن۔ بالکل۔